बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम डियर लर्नर्स। आज हम इंग्लिश में लेके आए हैं जी इफ़ का इस्तेमाल। आपने सुना होगा इंग्लिश में इफ़्स एंड बट्स, ये हीले और बहाने। बहरहाल आज जो है हम इफ़ का इस्तेमाल उसके ऊपर बहस करेंगे। और इफ़ जो है IF ये शर्तिया लफ्ज़ है जो लगाया जाता है कि अगर ये हो और अगर वो हो, तो ऐसे जुमले जिसमें कोई शर्त होती है उसमें हम यूज़ करते हैं इफ़ का। और आज के लेसन में मेरी कोशिश है कि जितने भी पॉसिबल इस्तेमालात हैं इफ़ के, वो हम ज़ेर बहस लाएँ। और इफ़ चूँकि कंडीशनल लफ्ज़ है और ये ऐसे फ़िक्रों कंडीशनल सेंटेंसेस के साथ इस्तेमाल होता है, तो हम देखेंगे कि एज ए कंडीशनल वर्ड इफ़ का इस्तेमाल क्या है। सबसे पहले तो हम इसको एज ए ज़ीरो कंडीशनल इस्तेमाल करते हैं। और ये जितने भी कंडीशंस होते हैं ये सब ख्याली होते हैं। अगर ऐसा हो, अगर वैसा हो, अगर ऐसा होता, अगर वैसा होता, अगर ऐसा होगा और अगर ऐसा हुआ होता, तो ये सारे ऐसी सिचुएशंस हैं जो ख्याली हैं। तो ज़ीरो कंडीशनल में हम क्या करते हैं कि हम ऐसे फ़िक्रों के साथ इफ़ का इस्तेमाल करते हैं जो साइंटिफिक फैक्ट्स हैं, ऐसी स्टेटमेंट्स हैं जो हमेशा सच्ची होती है, लिहाजा वहाँ पे तो कंडीशन कोई नहीं है, वो तो होना है। मिसाल के तौर पे हम इंग्लिश में कहते हैं इफ़ यू ड्रिंक वाटर, इफ़ यू विल नॉट ड्रिंक वाटर यू विल डाई। इफ़ यू विल नॉट ड्रिंक वाटर यू विल डाई। अगर आप पानी नहीं पियेंगे आप मर जाएंगे, ये हकीकत है। यू गेट वेट इफ़ यू स्टैंड इन रेन। यू गेट वेट इफ़ यू स्टैंड इन रेन। अगर आप बारिश में खड़े होगे तो आप भीग जाओगे, बिल्कुल हकीकत है। तो ये है ज़ीरो कंडीशनल कि जिसमें ऐसी हक़ाइक़ की तरफ इशारा है जो साइंटिफिकली प्रूव्ड फैक्ट हैं और वो एक कायनाती यूनिवर्सल ट्रुथ हैं। अब हम आते हैं उन फ़िक्रों की तरफ जो फ़र्स्ट कंडीशनल हैं। फ़र्स्ट कंडीशनल में ऐसे फ़िक्रों और ऐसे इम्कानात की हम बात करते हैं जो मुस्तक़बिल में होने वाले हों। फर्स्ट कंडीशनल में क्या करते हैं, वी टॉक अबाउट पॉसिबिलिटी ऑफ समथिंग हैपनिंग इन फ्यूचर। हम ऐसे इम्कानात के ऊपर बात करते हैं जो मुस्तक़बिल में हों। मिसाल के तौर पे इफ़ इट स्नोज़ वी विल बी स्कीइंग। अगर बर्फ़ पड़ती है तो हम स्कीइंग करेंगे। इफ़ यू कम वी विल गो टू स्कूल। अगर तुम आते हो हम स्कूल जाएंगे। ठीक है जी। तो ये हो गया इफ़ का दूसरा इस्तेमाल, फर्स्ट कंडीशनल, ऐसे काम, ऐसी बातें जिनका ताल्लुक फ्यूचर से है। अब हम आते हैं सेकंड कंडीशनल की तरफ। एक दफ़ा फिर से ये सारी मैंने आपको बताया कि कंडीशनल जो हैं ये इमेजिन्ड होती हैं, ख्याली होती हैं। तो सेकंड कंडीशनल में भी दरअसल हम बात तो फ्यूचर की कर रहे होते हैं, लेकिन ऐसी सिचुएशन की तरफ कर रहे हो, ऐसी सिचुएशन के बारे में बात कर रहे होते हैं जो हकीकी नहीं होती। पहले मैं देखा सेकंड कंडीशनल में कि अगर तुम आओगे हम स्कूल जाएंगे, बिल्कुल एक ऐसी बात है जो हो सकती है, पॉसिबल है। लेकिन क्या सेकंड कंडीशनल में क्या हुआ, फर्स्ट कंडीशनल में क्या हुआ कि हमने ऐसी बात का जिक्र किया जो मुमकिन है। सेकंड कंडीशनल में हम ऐसी बात का जिक्र करते हैं जो मुमकिन नहीं है। मिसाल के तौर पे इफ़ I were a millionaire, I would buy a yacht. अगर मैं मिलियनेयर हो गया तो मैं एक बहुत बड़ी कश्ती ख़रीदूँगा। या if I were a king, I will buy you lot of gold. अगर मैं बादशाह बनता हूँ तो ये मैं मिलियनेयर बनता हूँ या मैं बादशाह बनता हूँ, ये सारे ऐसे हैं जो पॉसिबिलिटी तकरीबन नहीं है। मिलियनेयर आप हो भी सकते हैं लेकिन थोड़ा सा इम्पॉसिबल है। अब हम आते हैं इफ़ के थर्ड कंडीशनल की तरफ। थर्ड कंडीशनल में क्या है जी, थर्ड कंडीशनल में है कि हम बात करते हैं माजी के बारे में। पहले हमने क्या किया, फर्स्ट और सेकंड कंडीशन में हमने फ्यूचर के बारे में बात की। अब हम बात कर रहे हैं माजी के बारे में, वो बातें जो नहीं हुई, वो बातें जैसे हम कहते हैं अगर ये हो जाता। तो थर्ड कंडीशनल में क्या बात हुई जी, होगी जी माजी के बारे में, वो काम जो नहीं हुए। मिसाल के तौर पे इफ़ आई हैड passed my exam my parent would
have been happy. اگر میں امتحان پاس کر گیا ہوتا تو میرے والدین بڑے خوش ہوتے. If I had studied harder, I would have passed the test. اگر میں نے زیادہ محنت کی ہوتی تو شاید میں ٹیسٹ پاس کر گیا ہوتا. آپ نے دیکھا وہ باتیں جن کا تعلق ماضی سے ہے اس کو ہم نے if کنڈیشنل کے ساتھ اس کا استعمال کیا. اب جیسے ہم نے یہاں پہ ایک ذکر کیا تھا ور کا, if I were a king, if I were a millionaire, if I were your friend, اگر میں یہ ہوتا, اگر میں وہ ہوتا, تو وہ اصل میں ور ٹو کا کلاز ہے کہ کلاز ہے if کے ساتھ. ہم اس کو ایک سیپریٹلی اس کا استعمال بھی کرتے ہیں, یعنی وہ فکرے جس میں ہم نے پہلے حصے میں ہم کسی خواہش کا اظہار کرتے ہیں اور دوسرے حصے میں کنڈیشن لگاتے ہیں. اس کا یہ استعمال ہے if کا ور ٹو کی کلاس. مثال کے طور پہ if I were to be sick, اگر مجھے بیمار ہونا تھا, I would miss another day of work. اگر میں بیمار ہو جاتا تو میرا ایک اور دن جو ہے کام کا وہ مس ہو جاتا. If she were to be late again, she would have to have conference with the manager. اگر وہ دوبارہ لیٹ ہو جاتی تو اسے پھر مینیجر سے کیا کرنا پڑتا, اس کی میٹنگ ہو جاتی یا وہ جیسے مینیجر وارننگ دیتے ہیں. اب یہ جو پہلے ورک کا استعمال تھا اس میں تھا اگر میں یہ ہوتا, اگر میں وہ ہوتا. اس میں جو ورڈ ٹو کی کلاس ہے یہ ایک ایکشن کی طرف اشارہ ہے, اگر ایسا ہو جاتا تو پھر ویسا ہو جاتا. اب ہم آتے ہیں if کا ایک اور استعمال جو ہے اور وہ ہے what if. ہم اکثر کہتے ہیں کیا ہوتا اگر یہ ہوتا. وہ علامہ ایک شاید غالب کا شعر بھی ہے, ڈبویا مجھ کو ہونے نے, نہ میں ہوتا تو کیا ہوتا. ٹھیک ہے جی. جب ہم استعمال کرتے ہیں what if کا تو اس کے دو استعمالات جو ہیں وہ انگلش میں ہمارے سامنے آتے ہیں. ایک استعمال تو اس امکان کی طرف ہے جو کہ ناخوشگوار قسم کا امکان ہے, جیسے ہم کہتے ہیں کہ اگر ایسا ہوا تو پھر کیا ہوگا, جس کا تعلق جو ہے وہ فیوچر سے ہے اور خصوصاً ایسی باتیں جیسے میں نے ذکر کیا جن کا تعلق ناخوشگوار کسی واقعے کی طرف ہے. مثال طور پہ ہم کہتے ہیں جی what if this plan of yours fail, what then. اگر تمہارا منصوبہ فیل ہو گیا تو پھر کیا ہوگا. what if this plan of yours fail, what then. اور what if it rains tomorrow, اگر کل بارش ہوگی تو پھر. تو آپ نے دیکھا کہ ایسے فکرے بھی تو پھر میں بھی if کا استعمال ہوتا ہے. اور دوسرا جو what if کا استعمال ہے وہ ہے سجیشن, مشورے کے طور پہ. اور ہم کہتے ہیں what if we moved the sofa over here, اگر میں صوفے کو یہاں موو کر دوں تو کیسا لگے گا, کیسا لگے گا. اب what if کیسا لگے. what if I give you a gift, اگر میں مجھے تحفہ دوں, میں تمہیں ایک تحفہ دوں تو کیسا ہوگا. what if I give you some money, کیسا لگے گا اگر میں کچھ تمہیں رقم دے دوں. اور جناب عالیہ اب ہم آتے ہیں, آپ نے پہلے if کے اتنے استعمالات نہیں کبھی کہیں کسی جگہ دیکھے ہوں گے. ہم آتے ہیں آخری استعمال کی طرف اور وہ ہے if then, اگر یہ تب. اب یہ کنڈیشنل سینٹینسز میں اور خصوصاً ایکیڈیمک رائٹنگ میں جب ہم دیکھتے ہیں تو کافی سارے اس کے استعمال سامنے آتے ہیں. ایسے کنڈیشنل سینٹینسز اور اسٹیٹمنٹس جس میں if اور then اور unless اور then کا استعمال کرتے ہیں, جس میں ایک سرٹن کنڈیشن جو ہوتی ہے ہم رکھتے ہیں پہلے حصے میں اور پھر ہم اس کے نتائج کی طرف دوسرے حصے میں اشارہ کرتے ہیں then کے بعد. مثال کے طور پہ ہم کہتے ہیں if you come to my home then we will definitely do something, اگر تم میرے گھر آتے ہو تو ہم کچھ ضرور کر لیں گے. if you borrow some money then you have to pay the interest, اگر تم کچھ رقم لوگے, if you borrow some money from the bank then you have to pay some interest. تو ہم نے کیا کیا, پہلے حصے میں if لگا کر کنڈیشن کے ساتھ اور پھر then کے بعد ہم نے کچھ نتائج کی طرف جو ہے وہ اشارہ کیا. تو یہ تھا آج کا if کا استعمال. جتنے بھی انگریزی کے استعمالات ہوتے ہیں ان کو سمجھنے کے لیے صرف ایک دفعہ ویڈیو کو دیکھنا جو ہے وہ کافی نہیں ہوتا. آپ نہ صرف یہ کہ ویڈیو کو دوبارہ دیکھیں, ریپیٹ کریں, بہت ضروری ہے کہ آپ اپنی طرف سے مثالیں بنائیں. یہی جو استعمالات میں نے آپ کو if کے بتائے
زیرو کنڈیشنل، فرسٹ کنڈیشنل، سیکنڈ کنڈیشنل، تھرڈ کنڈیشنل، اور اس کے بعد واٹ ایف اور اف آئی ور، اور اس طرح اف دین. جب تک آپ ان کو خود بیٹھ کر ان کی جملے خود نہیں بنائیں گے اور پریکٹس نہیں کریں گے تو یہ آپ کے ذہن سے نکل جائے گا. آپ ضرور کوشش کریں کہ ویڈیو کو دوبارہ دیکھیں، اور آئندہ آنے والی ویڈیو میں نیکسٹ ٹائم ہم کسی ایسی کنورسیشنل موضوع کے اوپر بات کریں گے، انگلش کے اوپر، کہ زندگی میں وہ جو چند سچویشنز ہوتی ہیں جہاں ہمیں مخصوص قسم کی فقرات کی ضرورت ہوتی ہے، ہم اس کے اوپر ویڈیو بنائیں گے. اور ظاہر ہے اگر آپ نے اس کو دیکھنا ہے تو ضروری ہے کہ آپ چینل کو سبسکرائب کریں، بیل آئیکن کو دبائیں اور ویڈیو کو دوبارہ سے دیکھیں. اور بہت ضروری یہ بھی ہے کہ اگر آپ کے پاس دنیا میں کبھی بھی کوئی اچھی معلومات آئے، وہ ویڈیو ہو یا کوئی معلومات ہو، تو وہ دوسروں تک شیئر ضرور کریں، کیونکہ یہ صدقہ جاریہ ہوتا ہے. اور یہ بہت ضروری ہے کہ میں اکثر جب لوگوں کو انگلش پڑھاتا ہوں تو میں اس نیت سے بھی پڑھاتا ہوں کہ چلیں جب میں ان کو پڑھاؤں گا تو کم از کم میری بات بھی کوئی سمجھنے والا ہوگا. ٹھیک ہے جی، تو آپ یہ جو ہے ویڈیو کو شیئر ضرور کریں.